ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىق ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ 7-ئاينىڭ 7- ۋە 8-كۈنلىرى تۈركىيەنىڭكى پايتەختى ئەنقەرەدە ناتونىڭكى ئالىي دەرىجىلىك باشلىقلار يىغىنى بولىدۇ. ئەمەلىيەتتە تۈركىيە بۇ ناتونىڭ يىغىنىغا تۇنجى قېتىم ساھىبخانلىق قىلغان ئەمەس، يېقىن زامان تارىخىدىمۇ بۇ 2004-يىلى ئىستانبۇلدا بىر ساھىبخانلىق قىلغان ئىدى. ئارىدىن خېلى مەزگىل ئۆتتى. ئەلۋەتتە، دۇنيانىڭ ۋەزىيىتىنىڭ ئۆزگىرىشى بىلەن بەلكىم تۈركىيەنىڭكى بۇ يىغىنغا ساھىبخانلىق قىلىشى بەلكىم تۈركىيەنىڭكى ئورنىنىڭ قايسى دەرىجىگە ئىكەنلىكىنى ئىپادىلەپ بېرىشى مۇمكىن. مۇئەللىم، ئالدى بىلەن بۇ يىغىننىڭكى بۇ ھازىرقى خەلقئارا ۋەزىيەت نۇقتىسىدىكى ئەھمىيىتىنى ياكى نېمىشقا چاقىرىلدى، ئۇندىن كېيىن تۈركىيەدە چاقىرىشتىكى سەۋەب نېمە دېگەندىن باشلىساق. ھەممىمىز بىلگەندەك، ناتو دېگەن بۇ تەشكىلات سوغۇق ئۇرۇشنىڭكى باشلانغۇچ ۋاقتىدا مۇشۇ پولشانىڭكى ۋارشاۋادا قۇرۇلغان. يەنى بۇ سوۋېت ۋە ئۇنىڭكى دوست دۆلەتلەر بىلەن بىرلىكتە قۇرغان بىر ھەربىي قوشۇنغا قارشى، يەنى ۋارشاۋا قوشۇنىغا قارشى قۇرۇلغان بىر ھەربىي تەشكىلات، يەنى مۇداپىئە ۋە ھەربىي تەشكىلاتى. سوغۇق ئۇرۇشتىن كېيىن نۇرغۇن مۇشۇ سوۋېتلەرگە باغلانغان دۆلەتلەرنىڭكى بەزىلىرى، يەنى شەرقىي ياۋروپا دۆلەتلەرمۇ ناتوغا قېتىلغان بولدى، ھەممىسى بولمىسىمۇ. ۋە بۈگۈن 32 دۆلەتتىن قېتىلغان نېمە، ئەزالار بار. تۈركىيە بالدۇر قېتىلغانلاردىن، يەنى بۇ كورېيە ئۇرۇشى بىلەن بىرلىكتە تۈركىيە مۇشۇ ناتونىڭ ئەزاسى بولغان. ۋە ناتونىڭكى مۇشۇ جەنۇبىي قاناتىنى قوغداپ تۇرىدىغان، يەنى سوۋېتلارنىڭكى جەنۇبكە ئېچىلىدىغان يولنى توساپ تۇرىدىغان، بولۇپمۇ سوۋېتلارنىڭكى قارا دېڭىزدىن مۇشۇ ئوتتۇرا دېڭىزگە مېڭىشنىڭ ئالدىنى توراپ تۇرىدىغان تۈركىيە بولدى. تۈركىيەگىمۇ جىق ئەھمىيەت بەردى. ناتو مەركەزلەردە ئىشلەيدىغان نۇرغۇن ئوتتۇرا سەۋىيەدىكى ماۋۇ ھەربىي كومۇتانلار بار. ئۇلارنىڭ ئارىسىدا ئەڭ كۆپ دېمەيدە، يەنى يېرىمىچىلىك نېمە بار، يەنى تۈركلەر بار. ھەربىي جەھەتتىمۇ تۈركلەر كۆپ. شۇنىڭغا ناتونىڭكى ئىككىنچى ھەربىي كۈچى دەيدىغان بىر نامىمۇ بار. ھەمدە ياۋروپادىمۇ يوغان چوڭ دۆلەتلەر بار. ئۇلارنىڭ ھەربىيلىرى نېمىشقا ئازالدى دېگەندە، ئۇلار ھەمدە ناتونىڭكى مۇشۇ كۆلەڭگە ئاستىدا ئۆزىنىڭكى ئىشلەپچىقارغان كۈچىنى باشقا تەرەپكە ئىشلەتتى. يەنى مۇداپىئە تەرەپكە ئىشلەتمىدى. يادا ئاز ئىشلەتتى. بۇنداق بولغاندىن كېيىن بۇ ياۋروپا دۆلەتلەر جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرگە كۆڭۈل بۆلۈپ، مۇداپىئە مەسىلىسىنى مۇشۇ ئامېرىكا، تۈركىيە، بىر قانچە دۆلەتنىڭ مۈرىسىگە، يەنى ئۈستىگە بىر ۋەزىپە قىلغان بولدى. بۇ سوغۇق ئۇرۇشتىن كېيىن ۋارشاۋا گۇرۇپپا يىقىلدى، تۈگىدى، تارقىلدى. ناتو نېمە بولۇش لازىم؟ ئەمما ناتونىڭ ئىچىدە بەزى ياۋروپا دۆلەتلەر تارقىلىپ كېتىشنى خالىماتتى. بولۇپمۇ ئاجىز دۆلەتلەر. ئۇنىڭ ئۈچۈن ناتونىڭكى قېلىپ قېلىش ياكى داۋام قىلىش ئۈچۈن سەۋەب بولۇش لازىم. يەنى نېمە دەپ بىكارغا قۇرىمىز؟ نېمە ئۈچۈن يەنى داۋام قىلىمىز؟ بۇنى ئىزدىگەن ۋاقتىدا بۇ دۇنيا تېخى تىنچ ئەمەس، نۇرغۇن مۇشۇنداق مۇداپىئە ۋە خەۋپسىزلىك مەسىلىلەر بار دەپ، 1996دا مۇشۇنداق بىر كۆز قاراش بىلەن كەلگۈسىندە رۇسىيە بىزگە، رۇسىيە فېدېراتسىيە بىزگە دۈشمەن بولۇشى مۇمكىن دېگەننى پەرەز قىلىپ تۇرۇپ، چۈنكى ياۋروپا بىرلىكى شەرقىي ياۋروپا دۆلەتلەرنىمۇ ھېلىقى ئەزاغا ئېلىشقا باشلىدى. بۇ رۇسىيەنى راھەتسىز قىلدى، بىئارام قىلدى. ئەمدى شۇنى ئىزدەپ يۈردى. شۇنداق بولسىمۇ تەنقىدلەر كۆپتى. يەنى رۇسىيەنىڭكى ساڭا ھۇجۇم قىلىدىغان بىر بېشارەت بارمۇ، بىر ھەرىكەت بارمۇ، بىر پىلان بارمۇ؟ يوق، بۇرۇن مۇشۇنداق شەرقىي ياۋروپا سوۋېتلارنىڭكى قانىتى ئاستىدىتى، بۈگۈن، ئەتىگۈنمۇ يەنە قانات ئاستىغا ئالىدۇ، شۇنىڭغا دەپ مۇنداق بىر بانا بارتى. ئەمما 2001، 11 سېنتەبىردە ناتوغا تام بىر بانا بولۇپ بەردى. يەنى دۇنيا خەلقئاراۋى تېررورىزمگە قارشى ئۇرۇش، كۈرەش دېگەننى ئوتتۇرىغا قويدى. ئاستا-ئاستا بۇمۇ بولماي قالدى. يەنى ھېلىقى نېمە، سەۋەب بولۇشى ئاجىزلاشىپ قالدى. بۇنداق بىر پەيتتە، ئانىڭدىن كېيىن رۇسىيە ۋە خىتايمۇ دۈشمەن دېگەننى كۆرسىتىشكە باشلىدى. بولۇپمۇ مۇشۇ 2020 نەچچىنچى يىل، 21-يىللاردا بىر ئىستراتېگىيە پىلانىنى ئوتتۇرىغا قويغان، 2030 ئىستراتېگىيە پىلانى، ۋىزىيونى دېگەن. بۇ يەردە شۇ رۇسىيە، خىتاي دۈشمەن بولدى، بىز يەنە نېمە قىلىمىز دەپ، مۇشۇنى كۈچلەندۈرۈپ ماڭىمىز دەپ. ئەمما بۇ ترامپنىڭكى كەلگەندىن بېرى، ماۋۇ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن بېرى ناتوغا بولغان كۆز قارىشىنى ئېنىق دېدى. يەنى ناتونىڭ بىر ئەھمىيىتى يوق. ئامېرىكا پۇللىرىنى، كۈچىنى، ھەربىي كۈچىنى بۇ يەرگە خەجلەشنىڭ ھاجىتى يوق. ياۋروپادىكى مەسىلىلەرنى ياۋروپا دۆلەتلىرى ئۆزلىرى ھەل قىلسۇن. بىزنىڭ ھەل قىلىدىغان نۇرغۇن ئىشىمىز بار. يا بۇ نېمە، ئەزا پۇلىنى، يەنى ئايداتنى كۆپەيتىسىلەر، يادا تارقىتىمىز دېگەن گەپلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن فرانسىيەمۇ تارقىتايلى، بۇ ئۆلەپ بولغان بىر ناتو، ھېلىقى مېڭىسى ئۆلدى دەيدىغۇ. ئۆلەپ بولغان بىر ناتونى نېمە ئىش قىلىمىز دېگەندەك، نۇرغۇن مۇشۇنداق بىر ئەگرى-توغاي جەريانلارنى ئۆتكۈزۈپ، بۈگۈن مۇشۇنداق ئاخىرقى بىر نېمە، باسقۇچقا كەلدى. نېمە باسقۇچ دېگەندە، ناتو يا داۋام قىلامدۇ، ياكى ناتو ياۋروپا مەركەزلىك بىر مۇداپىئە بىر ئارمىيە بولامدۇ؟ بۇنىڭ ئىچىدە، يەنى بۇ نېمە، تۈركىيە بۇنىڭ ئەزاسى، يالغۇزلا بىر مۇسۇلمان دۆلەت بار ئۇنىڭ ئىچىدە، بۇ بولسا تۈركىيە. تۈركىيە يەنە مۇشۇ نېمە ئەزالىقتا قالامدۇ، قالمامدۇ دېگەندەك مەسىلىلەر بار. بۇ مەسىلىنى ھەل قىلغان تەقدىردە بەلكى ناتو بىر باشقا بىر كىملىك بىلەن بەلكى داۋام قىلىشى مۇمكىن. ياكى ياۋروپا بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى بۇ سۈرتۈشمىلەر، بۇ جېدەللەر، تىركىشمىلەر داۋام بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ تۈركىيەنىڭكى بۇ قېتىمقى يىغىنى، يەنى بۇ ناتونىڭكى كەلگۈسىندە قانداق يولنى تاللاش مەسىلىسىندە، يەنى بۇ تالاش-تارتىشتا يامان مۇھىم بىر رولى بار ئەمدى. بەزى مۇتەخەسسىسلەرنىڭ دېيىشىچە، بۇ ھازىر ناتونىڭكى سىز دەپ ئۆتكەن ئېچىلىشتىكى سەۋەبتىن باشقا، بەلكىم بۇ ئەرەب ناتوسى ئۈچۈنمۇ بىر ھازىرلىق بولۇشى مۇمكىن دەۋاتىدۇ. شۇ ئەرەب ناتوسى دېگەن گەپ ئەمەلىيەتتە ئىرانغا قارشى قۇرۇلغاندەك بىر ئەھۋالمۇ ياكى باشقا بىر ئەھۋالمۇ؟ ئەمدى بۇ، بايا دېگەندەك، ترامپ ھۆكۈمىتى ياۋروپادىكى مەسىلىلەردىن قېچىشقا ئوخشاش، ئەسلىندە ئوتتۇرا شەرقتىكى مەسىلىدىنمۇ قېچىشقا تىرىشىۋاتىدۇ. پەقەت ئوتتۇرا شەرقتە بىر ئىسرائىل دۆلىتى بار. بۇ دۆلەتنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ئامېرىكىنىڭكى سىياسىي ئەنئەنىدە بار نەرسىلەر. مەيلى مۇشۇ جۇمھۇرىيەتچىلەر بولسۇن، مەيلى دېموكراتلار بولسۇن، بۇ ئىسرائىلنىڭ خەۋپسىزلىكىنى قوغداش بىر ۋەزىپە قىلغان. شۇنىڭغا بۇ ئوتتۇرا شەرقتىن چىقالمايۋاتىدۇ. ھازىرقى بەزى مۇشۇ گەپ سۆز ۋە يا قىلغان گەپ سۆزلەر ۋە پىلانلاۋاتقان بەزى نېمىلەردە، يىغىنلاردا سۆزلەنگەن سۆزلەر، پىلانلارغا قارىغان چاغدا مۇنداق بىر ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ. يەنى ئوتتۇرا شەرقتىكى كۆپىنچە دۆلەت ئىسرائىلنى تونۇسۇن، ئىسرائىل بىلەن بولغان دۈشمەنلىكلەر تۈگىسۇن ۋە ئوتتۇرا شەرقتە، بولۇپمۇ ئېنېرگىيە جەھەتتە، ئىقتىساد جەھەتتە، تىجارەت جەھەتتە، ھەتتا ئوتتۇرا شەرقنىڭ خەۋپسىزلىك جەھەتتە بىر ھەمكارلىق قىلىشنىڭ يولىنى ئىزدەش. شۇنىڭغا ئوتتۇرا شەرقنىڭكى نېفىتلەر، تەبىئىي گازلار، بۇ مۇھىم نېمە، ئىستراتېگىيە خام ماددىلارنىڭ ئوتتۇرا دېڭىزگە ئېلىپ بېرىش ۋە بۇلار بىرلىكتە ئىرانغا تاقابىل تۇرۇش. بۇنىڭ ئىچىدە مىسىر، تۈركىيە، ئىسرائىل، سەئۇدى ئەرەبىستان دېگەندەك دۆلەتلەرنى بىرلەشتۈرۈش. ئەمما بۇ پىلاننىڭكى ئەمەلىيلىشىشى بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ ھازىرچە. چۈنكى بۇ ئەرەب دۆلەتلەر بەك بۇنىڭغا يېقىنلاشمايۋاتىدۇ. خىلمۇ خىل سەۋەبلەرمۇ بار. سۈرىيەنىڭ مەسىلىسى تېخى ھەل بولمىدى. ئىسرائىل، يەنى سۈرىيەنىڭ ئازراق بىر زېمىن بولسىمۇ ئىشغال قىلىنغان ھالدا ۋە بەزەندە تېررورىستلارنى ئۇرۇۋاتىمىز دەپ سۈرىيەنىڭ زېمىنىغا كىرىپ، ھاۋا زېمىنىغا كىرىپ قىلىۋاتىدۇ. بۇ سۈرىيە مەسىلىسىنى بىر تەرەپ قىلمىغۇچە چېگرا كېلىشىملەر، يەنى بۇ نېمە، ئىسرائىل بىلەن بولغان مەسىلىلەر، مىسالغا گولان تۆپىسىنى، گولان تۆپىلىرى بارغۇ، بۇنى قانداق ھەل قىلىش لازىم؟ ئۇنىڭدىن كېيىن بۇ سۇ، نېمە، دەريا بار، دەريا نېمە تەرەپكە، ئىسرائىل تەرەپكە ئېقىش دېگەندەك مەسىلىلەر بار. بۇلارنى ھەل قىلىش ئۈچۈن بىر مەزگىل كېرەكتەك تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەممىمىز ئېسىمىزدە بار، بۇ 2-3 يىل ئەۋۋەل مۇشۇ ياۋروپا، ئامېرىكا ۋە ھىندىستان، مۇشۇ ئەرەب دۆلەتلىرىنىڭكى يەنە بىر پىلان بارتى. يەنى ھىندىستاندىن مۇشۇ ئەرەبىستانغىچە، ئەرەبىستاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئوتتۇرا دېڭىزغىچە بىر تىجارەت يولى ئېچىش. ۋە بۇ تىجارەت يولىنىڭ ئاخىر بازىرى نېمە؟ ياۋروپا. مۇنداق بولغاندىن كېيىن خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىگىمۇ بىر رەقىب بولغان بولىدۇ. ھەمدە بۇ ئىسرائىلنى بۇ رايوندىن خەۋپسىزلىك جەھەتتىنمۇ قۇتقۇزغان بولىدۇ، ئىقتىساد، ئېنېرگىيە جەھەتتىنمۇ قۇتقۇزغان بولىدۇ. بۇ ئابراھمان، نېمە، ئىبراھىم، يەنى بىزنىڭ تىلىمىزدا ئىبراھىم كېلىشىمى ئىسمى بېرىلگەن بۇ پىلانلار ھازىرچە تېخى بولمايدىغاندەك تۇرىدۇ. يەنى ئامېرىكا نېمە ئۈچۈن ياۋروپانى تاشلاي، ئۆزۈڭلار ھەل قىلىڭلار ئىشىڭلارنى، مۇشۇ ئوتتۇرا شەرقنىڭكى، مۇشۇ رايوننىڭكى چوڭ دۆلەتلەر، سىلەر بىرلىكتە بىر قوشۇننى تەشكىل قىلىپ، ئىراننىڭ تەھدىتىگە قاراپ قارشى چىقىڭلار دېيىشنىڭ سەۋەبى ئاخىرى بېرىپ مۇشۇ نېمىگە، خىتايغا تاقابىل تۇرۇش ئەمدى. ئامېرىكانىڭكى ئەڭ جىددىي قاراۋاتقان مەسىلە يەنى نېمە، خىتاي ئەمدى. شۇنىڭغا مۇشۇ ئىشلارنى تاشلايلى دەپ، مۇشۇ ھازىرقى مەن دېگەن پىلاننى بەزىلىرى بۇ ئوتتۇرا شەرقتە بىر ناتو قۇرۇش دېگەندەك گەپنى قىلىۋاتىدۇ. بۇ ئىسىم قىلىۋاتىدۇ. ئەسلىندە ئوتتۇرا شەرقتە بۇرۇنمۇ بىر نېمە بارتى، يەنى بۇ ناتوغا ئوخشاش. يەنى ناتونىڭ تېخىمۇ جەنۇب تەرەپكە قارىتىلغان بىر قوشۇن. يەنى بۇ ئىران، ئىراق، تۈركىيە دېگەندەك دۆلەتلەر بىرلىكتە قۇرغان بىر قوشۇن بارتى. ناتونىڭكى ھىمايە ئاستىدا. ئەمما 79دا ئىراندا ئىنقىلاب باشلاپ كەتكەندىن كېيىن، بۇ قوشۇن تاقىلىپ كەتكەن. ئەسلىندە ئوخشايدىغان بىر تەشكىلات بارتى. ھازىر مۇشۇنداق بىر تەشكىلاتنىڭ ئېھتىمالىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ، ئەمما تۈركىيە، ئىران، سەئۇدى ئەرەبىستان، ئىران، تۈركىيە، سەئۇدى ئەرەبىستان، تۈركىيە، مىسىر، خىلمۇ خىل مۇشۇنداق مۇرەككەپ مۇناسىۋەتلەر بار بۇ يەردە. بۇ مۇناسىۋەتلەرنى ھەل قىلمىغۇچە بۇلار ھەمكارلىق قىلالمايدۇ. شۇنىڭغا بۇمۇ بۇ قىيىن بىر ئەھۋال، ئەمما ئىراننىڭ تەھدىتىگە قارشى ئامېرىكا ئەمدى بۇنىڭ بىلەن شوخلىنىپ يۈرمەي، مۇشۇ رايوندىكى دۆلەتلەر بىر قوشۇن قۇرسا، ئۇلار ئىران بىلەن شوخلىسا، مەن بىراز قۇتۇلسام دېگەندەك پىلانى باردەك تۇرىدۇ ئەمدى. ئۇنى سىز ماۋۇ دەپ ئۆتتىڭىز، مۇئەللىم، بۇ ترامپ، ئامېرىكا ھۆكۈمىتى ئىزچىل ياۋروپا دۆلەتلىرىدىن بىر، پۈتۈن بۇ دۆلەتنىڭ ئومۇمىي ئىشلەپچىقىرىش قىممىتىنىڭكى 5 پىرسەنتىنى مۇداپىئەگە سەرپ قىلىڭلار دېگەن، بۇنى بېسىم قىلغان ئىدى. ئەلۋەتتە، بەزى دۆلەتلەر 7گە چىقارغان دۆلەتلەرمۇ بولدى، ئەمما سىز دېگەندەك ياۋروپانىڭ ئومۇمىيسىدا بۇ دۆلەتنىڭ ئومۇمىي چىقىملىرىنى، راسخوتلىرىنى مۇداپىئە ئەمەس، باشقا چىقىملارغا چىقىرىش ئارقىلىق بىر خىل ترامپ ھۆكۈمىتىنىڭ ياكى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ نارازىلىق قوزغاپ قويغان بىر ئەھۋاللار بار. ئەمما دەل مۇشۇ ھازىر ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشىدىن كۆرۈۋاتىمىز. بەزى ياۋروپا دۆلەتلىرى، مەسىلەن، گېرمانىيە دەيمىز، بۇ ھەربىيلىك، ئەسكەرلىكنى يولغا قويۇپ، يولغا قويۇپ بولدى، قويۇپ بولۇشنى گېپىنى قىلغان. قويدىمۇ، قويمىدى ئۇقمايمەن. بۇنى كۈن تەرتىپكە جىددىي بىر شەكىلدە ئەكەلگەن ئۇنىڭدىن خەۋىرىم بار مېنىڭكى. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ ئۇرۇشلار ئەمەلىيەتتە ياۋروپانى بىخەتەرلىك جەھەتتىن تېخىمۇ بىر مەركەزلەشتۈرىدىغان بىر ئەھۋالنى ئوتتۇرىغا چىقارغان بولدى. مۇشۇنداق شارائىتتا مەنتىق بويىچە دەيلى ئەمدى. ناتونىڭ تېخىمۇ كۈچىيىش ئېھتىمالى بار دەپ بىر نەتىجىگە، ھېلىقى مەنتىق جەھەتتىن كېلىدىغاندەك بىر ئەھۋال بار. مۇشۇ خىل ئەھۋال ناتونى تېخىمۇ كۈچەيتەمدۇ سىزچە؟ يەنى بۇ ئانكارادىكى ناتو يىغىنى مۇشۇ مەسىلىنى مۇزاكىرە قىلماقچى. بۇ ناتو ئەزا دۆلەتلەرنىڭ ئارىسىدا تۈركىيە ھەربىي جەھەتتىن كونۋېنسىيونال دەيمىزغۇ، مۇنداق ھېلىقى بەك يۇقىرى تېخنولوگىيە ئۇرۇش ئەمەس. يەنى ئۇ نورمال بىلگەن جەڭدە تۈركىيەنىڭكى بىر كۈچى بار. ئۇنىڭدىن كېيىن يېقىنقى ۋاقىتتا سىلىمۇ دېگەندەك، گېرمانىيە مۇشۇ ھەربىي جەھەتتىن، بولۇپمۇ قورال ئىشلەپ چىقىرىش جەھەتتىن بىر تىرىشىۋاتىدۇ. بۇ مۇداپىئە، نېمە، باتچىسىنى، يەنى خامچوتىنىمۇ كۆپەيتىشقا تىرىشىۋاتىدۇ. ئامېرىكىمۇ مۇشۇ گېرمانىيەدىكى ئارمىيەلەرنى قايتىپ ئەكەتمەكچى. بۇنداق پەيتتە مۇشۇ گېرمانىيەنىڭ ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈش ۋە سانىنى كۆپەيتىشقا توغرا كېلىدۇ. بۇنىڭغا نۇرغۇن پۇل كېتىدۇ ئەمدى. بۇ گېرمانىيە بىراز ئاكتىپ كۆرۈنۈۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ماۋۇ فرانسىيە ھەربىي جەھەتتىن ئۇنداق كۆرسەتمىگەن بىلەن، سىياسىي جەھەتتىن كۆرسىتىۋاتىدۇ. يا، نېمە، فرانسىيەنىڭكى چۈشەنچىسى ئەمدى ئاخىرىدا شۇ ئامېرىكىنىڭكى بۇ باشقۇرۇش ياكى يېتەكلەشتىن قۇتۇلۇپ، ئەمدى ياۋروپا دۆلەتلەر مەركەزلىك بىر مۇداپىئە قوشۇن قۇرۇلۇۋاتىدۇ دەپ، ئۇمۇ ئاكتىپ. ئۇنىڭدىن باشقا، ئەگەردە بۇ ناتو، يېڭى بىر ناتو تەييار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ياۋروپانىڭكى بۇ مۇداپىئە ئىشلىرىنى بىز ئۆزىمىز قارايمىز، ئۆزىمىز قارار بېرىمىز دەيدىغان بولسا، ئۇ ۋاقتىدا ناتو مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىغا رەسمەن قېتىلىش لازىم. ھازىر يىراقتىن تۇرۇپ قېتىلىۋاتىدىغۇ، ئانچە مۇنچە قىلىپ. قېتىلغان تەقدىردە، مىسالغا، رۇسىيەنى چېكىندۈرگەن تەقدىردە، ناتوغا يېڭى بىر ھەربىي كۈچى قېتىلىدۇ. بۇ بولسا مۇشۇ ئۇكرائىنا ھەربىيسى. ئۇكرائىنا يېقىنقى ۋاقىتلاردا نېمە، رۇسىيە بىلەن ئېلىپ بارغان جەڭدە نۇرغۇن ئەسكەرلىرىنى قۇربان قىلدى. ئەمما شۇنداقلا ھازىر مۇشۇ درون بىلەن ۋە بۇ نېمە، روبوت دەيمىزغۇ، روبوت ئەسكەر دەپ قويايلى. روبوت ئەسكەرلەرنى ئىشلىتىپ، قولىغا قورالنى بېرىپ، جەڭ قىلىشنىڭكى يولىنى تاپتى ھازىر. يەنى جانلىق ئادەم يۈگرەپ بېرىشنىڭ ھاجىتى يوق. ئاشۇنداق ھېلىقى روبوت ئادەملەر قورال بىلەن جەڭگە كىرىدىغان بولۇپ، يەنى مۇشۇ 21-ئەسىرنىڭكى ئۇرۇش جەڭ ستىلىنى، يەنى قېلىپىنى ياكى شەكلىنى ھازىر مۇشۇ ئۇكرائىنا تاپقان بولدى. ۋە ئۇكرائىنا بۇ جەھەتتە خېلى بىر ئۆزىنى تەرەققىي قىلدۇردى. ئۇ ۋاقتىدا ناتوغا يەنە بىر كۈچ قېتىلىدۇ. يەنى بۇ نېمە، ئۇكرائىنانى ئەزا قىلىپ، رەسمىي ئەزا قىلىپ ئالغان تەقدىردە. مىسالغا دەيلى، فرانسىيە، مۇشۇ گېرمانىيە، ئۇكرائىنا، تۈركىيە ئەگەردە بىرلىكتە ھەرىكەت قىلايلى، بىزمۇ بىر باشقۇرۇپ باقايلى ناتونى دەپ، ئەگەردە ھەممىسى بىر يۈرەك بولالىسا، ناتو كۈچلىنىدۇ. يەنى چۈنكى رۇسىيە بىلەن بولۇۋاتقان جەڭ مۇشۇ بىر قېتىم بىلەنلا تۈگىمەيدۇ ئەمدى. بۇلار ھېلىقى ئۇزۇن مۇددەتلىك ئىختىلاپلىق مەسىلىلەر بىلەن شۇغۇللىنىدىغان دۆلەتلەر ئەمدى. تارىخمۇ بۇنى كۆرسىتىدۇ. مۇشۇ 17، 18-ئەسىردىنلا باشلايدىغۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ناتونىڭكى يۈكسىلىشىنىڭ ئېھتىمالى بولغاندەك، باياقى مەن دېگەن ئېھتىمال ئەگەردە بولماي قالسا، ناتونىڭكى ئاجىزلىشىشى ۋە چۈگۈلۈپ كېتىشىنىڭكىمۇ ئېھتىمالى بار. ئەگەردە چۈگۈلۈپ كەتسە، ياۋروپا دۆلەتلەرنىڭكى ھەربىي مۇداپىئە كۈچى ئاجىزلايدۇ. بەزى دۆلەتتە يوق بۇنداق بىر كۈچ. يەنى رۇسىيە بۇ دۆلەتلەرگە بىر نېمە قىلىمەن دېسە، قىلالايدىغان ھالدا. شۇنىڭغا بۇ ناھايىتى كىرىتىك، ناھايىتى نازۇك بىر دەۋردە بۇ مەسىلىنى مۇزاكىرە قىلىۋاتىدۇ. تەبىئىي، يەنى ئانكارادا ئېچىلغان ئىككى كۈن يىغىننىڭ ئىچىدىلا ئاخىرقى قارارنى بېرەلمەيدۇ، ئەمما قەدەم-قەدەم دەسلەپ بەلكى بىر قانچە يىل داۋام قىلىدىغان بىر قارار بولۇشى مۇمكىن. ئاخىرىدا مۇشۇ ناتونىڭكى تەقدىرىنى بەلگىلەيدۇ ئەمدى. سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، بالام، ئۇكرائىنا ھېلىقى رۇسىيە بىلەن ئۇرۇشتا يېڭى بىر روبوت ئەسكەرلەرنى ئىشلىتىپ، بۇ 21-ئەسىردە ئۇرۇشنىڭكى خاراكتېرىنى ئۆزگەرتىۋەتتى ياكى پەرقلىق بىر جەڭ قىلىش ئۇسۇلىنى ئوتتۇرىغا قويدى، دېدىڭىز. بۇ ئۇكرائىنانىڭ دۆلەت سەۋىيەسى ياكى ئۇكرائىنانىڭكى، ئەمەل ئۇقمايمىز، ئەمما ئۇكرائىنا مۇشۇنداق بىر روبوت ئەسكەرلەرنى ئوتتۇرىغا چىقىرىشتا بەلكىم بەزى دۆلەتلەرنىڭمۇ مۇنداق ياردىمى بار دەپ قارامسىز؟ چوقۇم. يەنى تۈركىيە، گېرمانىيە، مۇشۇ بىراز تېخنولوگىيەسى ياخشى بولغان دۆلەتلەر ئوچۇق ياكى يوشۇرۇن ئۇنى قوللىغان گەپ. ئەمما ئۇ ئۇكرائىنا ئۆزى ئىشلەپ چىقىرالايدىغان نېمە سەۋىيەگە كەلدى. ئەمدى ئىشلەپ چىقىرىش ئۈچۈن نېمە لازىم؟ پۇل لازىم، مالزېمە لازىم، ئوق دورا، ھەممە نېمە لازىم. بۇنىمۇ باشقا دۆلەتلەر تەمىن قىلىپ بەرسە، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئىشلەپ چىقىرالايدۇ. ئەگەردە بۇ قېتىمقى جەڭ تۈگەپ قالسا، تۈگىدى دەيلى، ۋاقتىنچە تۈگىسىمۇ تۈگىدى دەيلى. ئۇ ۋاقتىدا ئۇكرائىنا باشقا بىر خىل دۆلەتكە ئايلىنىدۇ، يەنى كۈچلۈك بىر دۆلەتكە ئايلىنالايدۇ. ئۇكرائىنانىڭكى زېمىنىدا مۇشۇ تارىم، تېرىقچىلىقتا يامان جىق نېمىلىرى بار، ھېلىقى ئىمكانلىرى بار. يەنى ئۆز مۇشۇ جەڭدىن ئەۋۋەلمۇ دۇنيانىڭكى ئەڭ چوڭ ئاشلىق ئىشلەپ چىقارغان دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بىرى بۇ. باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىپ، سانائىينى تەرەققىي قىلدۇرۇپ قىلغان تەقدىردە، مىسالغا، سوۋېتلەر ۋاقتىدىمۇ ئۇرۇش كېمىلەرنى ياسايدىغان مەركەز بۇ يەر. ۋە شۇنداقلا مۇشۇ ھۇجۇم تىك ئۇچارلار بولىدىغۇ، ھېلىقى جەڭ قىلىدىغان تىك ئۇچارلارنىڭ موتورلىرى، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى تېز ئۇچىدىغان ئۇرۇش ئايروپىلاننىڭكى موتورلىرى، مۇشۇ نېمىلەر ئۇكرائىنالىقلار ئىشلەپ چىقىراتتى. خىتايمۇ جىق پايدا ئالدى بۇلاردىن. ئەگەردە كونا ئاشۇ سانائىينى كۈچلەندۈرسە، يەنى قورال ئىشلەپ چىقىرىشتىمۇ ئالدى سەپتىكى بىر دۆلەتكىمۇ ئايلىنالايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ياۋروپا دۆلەتلەر ھەممىسى بۇنى قوللاشقا توغرا كېلىدۇ. يەنى بۇ دۆلەت، نېمە، ئۇكرائىنانى. چۈنكى ئۇكرائىنا بىرىنچى سەپتە رۇسىيەگە تاقابىل تۇرۇۋاتقان بىر دۆلەت. شۇنىڭغا ئۇنى كۈچلەندۈرسە، ئۆزلىرىمۇ نېمە، راھەت بولىدۇ-دە، ھېلىقى تىنچ بىر مۇھىتتا ياشىيالايدۇ ئەمدى. شۇنىڭغا ئۇكرائىنانىڭ، يەنى جەڭ توختىماسلىقى لازىم، ئەمدى توختىماي قالسا، ئەمدى بۇ ھېلىقى يارا ئېچىلغان يەر تولا ئۇنى تاتلىسا قاناپ تۇرۇۋېرىدىغۇ ساقايماي. ئانداق بولۇپ قالسا، ئەمدى ئۇكرائىنا، بايا مەن دېگەندەك، ئۇكرائىنا بىر چوڭ دۆلەت، ياۋروپانىڭ ئىچىدە شۇنداق ھېلىقى ھەربىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن كۈچلۈك دۆلەت بولالمايدۇ. ئەمما جەڭ توختىسا، بۇ بولۇشنىڭ ئېھتىمالى بار ئەمدى. پروگرامما باشلاشتا مالام سىز بۇ ناتونىڭكى قۇرۇلۇش ياكى مەۋجۇتلۇق سەۋەبىنى شۇ سوۋېت ئىتتىپاقىغا قارشى دەپ چۈشەندۈردىڭىز. ئۇنىڭدىن كېيىن سوۋېت ئىتتىپاقى پارچىلىدى، رۇسىيە فېدېراتسىيىسى ئوتتۇرىغا چىقتى. يەنى ناتونىڭكى ۋەزىپىسى تۈگىمىدى. يەنى رۇسىيەنىڭكى تەھدىتى ياۋروپا دۆلىتىگە بولغان ئىزچىل داۋاملاشتى. يەنە بىر گەپنى قىستۇرۇپ ئۆتتىڭىز. ناتونىڭكى ياكى ئامېرىكىنىڭ بىخەتەرلىك جەھەتتىكى تەھدىتتىن بىرسى خىتاي دەپ ئۆتتىڭىز. يەنى ناتونىڭ ئالدىدا رۇسىيە، خىتاي، ئىران ئۈچ دۆلەتنى ساناپ ئۆتكەن بولدۇق. ئەمدى خىتايغا قايتىپ، خىتايغا كەلسەك نۆۋەت. خىتاي مەتبۇئاتلىرىدا بۇ قېتىمقى ناتو ئالىي دەرىجە يىغىنى ھەققىدە قانداقراق بىر خەۋەرلەر بار؟ خىتاي ئانالىزچىلىرى قانداقراق بىر كۆز قاراشنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ، ئانالىزلارنى؟ سىز بۇ خىتاي مېدىياسى يېقىندىن تەقىب قىلىۋاتقان بىر مۇتەخەسسىس، تەتقىقاتچى بولۇش سۈپىتىڭىز بىلەن، بۇ ھەقتە نېمىلەرنى دېيىش مۇمكىن؟ خىتاي مۇتەخەسسىسلەر ناتودەك بىر تەشكىلاتنى خالىمايدۇ. چۈنكى ناتو كېيىنكى يىللاردا مۇشۇ خىتاينىمۇ نىشانغا ئالدىچۇ، ئۆزىنىڭكى ئىستراتېگىيە ھۆججىتىگىمۇ خىتاينى نىشان قىلىپ ئالغان. خىتاي دۈشمەن بولىدۇ دەپ. شۇنىڭغا خىتاي بۇنى ئىستىمەيدۇ. شۇنىڭغا ناتونىڭ مۇشۇنداق ئىچكى ئۇرۇشلار داۋام قىلسا، ئانىڭدىن كېيىن ھېلىقى بايا مەن دېگەن كۈچلۈك بىر ھالغا كېلەلمىسە، تېخىمۇ ياخشى بولىدۇ دەيدىغان بىر چۈشەنچىسى بولغاچقا، مۇشۇ يىغىن، مىسالغا، ئانكارادا ئېچىلىدىغان يىغىندا 32 دۆلەت بار. دۆلەت قانچىلىك كۆپ بولسا، جېدەل شۇنچىلىك كۆپ بولىدۇ بىر تەشكىلاتنىڭ ئىچىدىچۇ. تەشكىلاتنىڭكى چوڭ باشلىقلىرى دەيلى. ئەگەر كۆپ بولۇپ قالسا، شۇ ئۇرۇشۇپ تالىشىدۇ شۇ. بۇ ئۇرۇشۇپ تالىشىشنى ھېلىقى چوڭايتىپ، بۇنى قاراپ، ھېلىقى چوڭ قىلىپ كۆرۈپ، مەسىلىنىڭ ئېغىر بولغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، بۇلار بەرىبىر چىقىشالمايدۇ. بۇلار تارىختىمۇ بىر-بىرسى بىلەن ئۇرۇشقان. بۇلار ھازىرمۇ يەنە ئۇرۇشۇۋاتىدۇ. ئامېرىكا بۇلارنى يىغىپ، نېمە، بىر تەشكىلات قۇرغان بولسا، ئەمما ئۆزلىرى ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىمەن دەيدىغان بولسا، بۇ بەك قىيىن دېگەندەك نېمىلەر بار، كۆز قاراشلار بار. بۇ مۇشۇ خىتاي ھاكىمىيىتىنىڭكى، نېمە دەيمىز، ئاساس ئادەملىرى بۇنى يېزىۋاتىدۇ. ئەمدى مۇندا رېئالنى يازىدىغان خىتايلارمۇ بەك جىق قالمىدى. چۈنكى بۇ ئادەملەرگىمۇ يازىدىغان ئىمكانمۇ بەرمەيۋاتىدۇ. بۇ ئىنسانلار ئىككىنچى، ئۈچىنچى سەپتە قېلىۋاتىدۇ. ئوتتۇرىلىقتا بۇلار كۆرۈنمەيۋاتىدۇ. مەنچە خىتايدىمۇ ئەقىللىق ئادەملەر بار. يەنى ناتو ئەگەردە مۇشۇ قېتىم بىر ئۆزگىرىشتە يېڭى بىر ھايات قازانىدىغان بولسا، ناتو تەكرار كۈچلىنىدۇ. چۈنكى ياۋروپادا مەن دېدىمغۇ، مۇداپىئە كۈچى يوق ياۋروپانىڭ. مۇشۇنداق بىر كۈچكە ئېھتىياج بارتى. بۇرۇن ئامېرىكىنىڭ شەمسىيەسىندە، يەنى مۇداپىئە شەمسىيەسىدە نېمە بولدىغۇ، ھېلىقى قوغداندى دەيلى. مۇداپىئە ئۈچۈن جىق پۇل خەجلىمىدى. ئۇ پۇللارنى ئېلىپ، مۇشۇ سوتسىيال دەۋلەت دەيدىغان بارغۇ، ئىجتىمائىي دەۋلەت كۈچلەندۈرىمىز دەپ پۇلنى ئۇ ياققا، بۇ ياققا خەجلىدى. ھەتتا بىزنىڭ نۇرغۇن ئۇيغۇرلارمۇ ياۋروپادا مۇشۇنداق سوتسىيال، مۇشۇ گۈۋەنلىكلەر باركەن دەپ، ھېلىقى ئىمكانلار باركەن دەپ كەتتى. بالىلىرى جىق بولغانلار بالىلىرىنى قۇتقۇزۇش، ئۆزىنى قۇتقۇزۇش پۇلىنى بەرسە، ئىشلىمىسىمۇ ياشالايدىغان ھالغا كەلگەن ئەھۋاللار بار. بۇنى يالغۇزلا ئۇيغۇرلار ئەمەس، يەنى مۇشۇ نېمىلەر، قارا تەنلىكلەر يو، شەرقىي ياۋروپا يو، بەزى مۇشۇ ئوتتۇرا شەرق دۆلەتلەرمۇ ئاشۇنداق يۈگرەپ بارغان ئەھۋال بار. شۇنىڭ مۇنداق يىغىپ كەلگەن چاغدا، كۈچلەنگەن بىر ياۋروپانى ئىستىمەيدۇ. ياۋروپا كۈچلەنسە، نېمە، ماۋۇ ياۋروپا بىرلىكىنىڭكى ئىقتىساد كۈچ، يەنى ئەڭ كۈچلۈك بىر كۈچتۇر. بىرلىكنىڭكى كۈچىچۇ، ئىقتىسادنىڭ رەقەم جەھەتتىن قارايدىغان بولسا. ئەگەردە ھەربىي كۈچىمۇ قېتىلسا، ئۇ ۋاقتىدا بۇنىڭكى سىياسىي كۈچىنىمۇ كۈچلەندۈرگەن بولىدۇ. ئۇنداقتا ياۋروپا بىرلىكى سىياسىي، ئىقتىسادىي ۋە ھەربىي جەھەتتە بىر كۈچ بولۇپ قالسا، خىتاينىڭكى ھېلىقى يېڭى يىپەك يولى دېگەن بىر پروژىسى بار. بۇرۇن نەچچە قېتىم ئاڭلاتتۇق پروگراممىدا. يەنى ياۋروپا بازىرىنى ۋە خىتاي بازىرىنى، يەنى ئاسىيا مەركەزلىك بازارنى ئىنتېگرە قىلغان چاغدا، ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ ئىستراتېگىيە پىلان تولۇق ئەمەللىشىدۇ. ياۋروپا بازىرى بولماي تۇرۇپ تولۇق ئەمەللىشەلمەيدۇ. يەنى خىتاي جاھانگىر دەۋلەت بولۇشىنىڭكى ھېلىقى ئاساسى مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى. ئەگەر ياۋروپا ئۆز ئالدىغا سىياسەت قارارىنى، ئىقتىساد قارارىنى، تىجارەت قارارىنى ھەممىسىنى ئۆز ئالدىغا ئېلىپ، خىتاينىڭ گېپىگە بەكمۇ كىرمەيدىغان بولۇپ ياكى ئۆزىنىڭكى كۆز قاراشىنى بىرىنچى پىلانغا قويسا، خىتايمۇ بۇ ياۋروپا بىرلىكىنى بىر تەرەپ قىلالمايدۇ. شۇنىڭغا ھازىر خىتاي ھازىردىن باشلاپ شىمالىي ياۋروپا دەۋلەتلەرنى ئۆزىگە تارتىش، ئورتا ۋە شەرقىي ياۋروپا دەۋلەتلەرنى ئۆزىگە تارتىشنىڭكى تىرىشچانلىقىنى قىلىۋاتىدۇ. يەنى بۇ غەربىي ياۋروپالارنى بەك ئۇنداق يېنىغا تارتمىسىمۇ، ئەمما تەتۈرنى قىلىۋاتىدۇ. يەنى بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بۇ دەۋلەتلەر ئىنسان ھەققى دەپ بولغۇچە خىتاي دەرھال ئاشۇ ئورۇندىن قوپۇپ كېتىپ، ھېلىقى نېمە، پوزىتسىيەسىنى كۆرسىتىۋاتىدۇ. يەنى نېمە دېمەك بۇ دېگەندە، ياۋروپانى نەچچىگە بۆلۈپ تۇرۇپ، ئاجىزلاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا بېقىندۇرۇشنىڭ يولىغا كىرىۋاتىدۇ. يەنى ئاۋۇ بايا مەن دېگەن شىمالىي ياۋروپا بىلەن ماۋۇ شەرقىي ياۋروپانى ئۆزىگە تارتقاندا، غەربىي ياۋروپا دۆلەتلەر يالغۇزلىشىدۇ. قارار ئالالمايدىغان ھالغا كېلىدۇ. خىتايغا قارىتا ئېلىنغان قارارلارمۇ ئەمەللەشمەيدۇ. يەنى بۆلۈپ، بۇلارنى ئاجىزلاشتۇرۇپ، ئۆزىگە بېقىندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەگەردە ناتونىڭ كۈچىنى مۇشۇ قۇرۇپ چىقىش جەريانىدا، بايا مەن دېگەندەك، سىياسىي ۋە قالغان كۈچلەرنىمۇ، تېخنولوگىيە، مائارىپ، ئىقتىساد، تىجارەت دېگەننى تېخىمۇ كۈچلەندۈرگەن تەقدىردە بولىدۇ. ئەمما ياۋروپا ھەقىقەتەن خىتاينىڭكى كۆرگەندەك بىر پۈتۈن ئەمەس ئەمدى. مىسالغا دەيلى، گرېتسىيە. گرېتسىيە مۇشۇ كېيىنكى 20 يىلدىن بېرى داۋاملىق خىتاينى قوللاپ كەلگەن. مىسالغا ئىتالىيە. ئىتالىيەدە سايلام ئۆزگەرسە، باش مىنىستىر ئۆزگەرسە، ئۇمۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت يا يېقىنلىشىدۇ، يا يىراقلىشىدۇ. مىسالغا، ئىسپانىيەمۇ شۇنداق. ماۋۇ نېمە، ۋېنگرىيەمۇ شۇنداق-دە، ھازىر ۋېنگرىيەمۇ شۇنداق. ھازىر يېڭى بىر سايلام بولدى. شۇنىڭغا بۇ ياۋروپا ھەقىقەتەن بۇ بىرلىكنى قوغداش قىيىن بولغاچقا، خىتاي بۇ يەردە بەزى ئويۇنلارنى ئويناپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىگىمۇ تارتالايدۇ ئەمدى. ئەمما بۇ ئەھۋال بۇ بەزى چوڭ ئاۋروپا دۆلەتلىرى، مىسال، فرانسىيە دەيمىز، ئەنگلىيە دەيمىز، ماۋۇ گېرمان دەيمىز، بۇلار كۆردى. ۋە بۇ يېقىنقى ۋاقىتلاردىمۇ خىتايغىمۇ چىڭراق تاقابىل تۇرغان بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما قالغان ھېلىقى كىچىكلەر، بەزىلىرى مەركەزدىن يىراق قېلىپ قالغان دۆلەتلەر خىتاي بىلەن تىجارەت قىلساق نېمە بوپتۇ، ئىقتىساد قىلساق نېمە بوپتۇ، خىتاينىڭ ئالاھىدە مۇشۇنداق بىر سىياسىتىمۇ بار، بىزگە بەرگەن ئىمتىيازىمۇ بار، بۇندىن پايدىلىنىش لازىم دەپ، ئۇلار ئۆزىنىڭكى كويىدا. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىللاردا تېخىمۇ مۇرەككەپ بىر مۇناسىۋەتلەر بولۇشى مۇمكىن. بىر قاراشتا ياخشى كېتىپ بارىدۇ، يەنە بىر قاراشتا يامان كېتىپ بارىدۇ، يەنە بىر قاراشتا ھەم يامانمۇ ئەمەس، ياخشىمۇ ئەمەس، ئاشۇنداق بىر نېمە دەيمىز، كۈلرەڭ بىر مۇناسىۋەت. يەنى ئاقمۇ ئەمەس، قارىمۇ ئەمەس، ئوتتۇرىدا بىر كۈلرەڭ. ئاشۇنداق بىر ئەھۋال بولۇشى مۇمكىن. چۈنكى خەلقئارادىكى تۈزۈم، سىستېم، خەلقئارا قانۇن، بۇلار ھەممىسى يىقىلىپ تۆكۈلۈۋاتىدۇ. يەنى بۇ دۇنيانى مۇنداق چىڭ تۇتۇپ، باغلاپ تۇرىدىغان ئۇ قانۇنلار، نىزاملارمۇ ئاجىزلىشىپ، چۈگۈلۈۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە ھەممە دۆلەت ئۆزىنىڭكى دەردى بىلەن بولىدىغان گەپ. ئۆزىنىڭ دەردى بىلەن بولغاندا، ما بىرلىكنىڭ دەردىگە بەك قاراپ كېتەلمەيدىغان ئەھۋالمۇ بار. شۇنىڭغا ياۋروپا بىرلىكى بۇدا مۇشۇ بىر نەچچە يىلنىڭ ئىچىدە بىر بىرلىكنى قىلالماي قالسا، خىتايمۇ پايدىلىنىپ كېتىدۇ، ئەسلىدە رۇسىيەمۇ پايدىلىنىپ كېتىدۇ يەنى. مانا ئەسلى مەن بۇ ناتونىڭكى بىخەتەرلىك جەھەتتىن تەھدىتنىڭ بىرسى خىتاي دېگەن تەكىتلىدۇق. ئەسلى بۇ خىتاينىڭكى ھېلىقى بۇنىڭغا قارشى تەييارلىق بار دەپ ئويلايمەن. شەرق ياۋروپاغا بولغان سىياسەتلەرنى دەپ ئۆتتىڭىز، بۇ بىر تەييارلىق دەپ ئويلايمەن. بۇنى ئايرىم بىر سوئال سورىسام، ۋاقىت ئاز قالدى، توشاپ كېتىشى مۇمكىن. بىز بۇ سوئالنى بەلكىم يەنە بىر پروگراممىدا ئۇدۇل كەپ قالسا سوراپ، سىزچە بۇ قېتىمقى بۇ ناتو ئالىي باشلىقلار يىغىنىدىن مۇنداق بىر، ھەر بىر يىغىندا بىر ھېلىقى قارا بايانات ئېلان قىلىنىدىغۇ، بۇ يىغىندا مانداق مانداق قارارلار ئېلىندى. سىزچە يىللاردىن بېرى شۇ ناتو يىغىنى ۋە ھازىرقى ۋەزىيەت ۋە بۇ قېتىمقى ئۆلكىلىرىمىزدە بولغان ئالىي باشلىقلار يىغىنىدىن، ناتو يىغىنىدىن قانداق بىر كونكرېت بىر قەدەملەر ياكى ئەمەلىي بىر نەرسە چىقامدۇ ياكى يەنە مۇنداق بىر سىياسىي خاراكتېرلىك بىر بايانات چىقامدۇ سىزچە؟ تەخمىنىڭىزنى دەپ باقسىڭىز. نىيىتىنى ئېنىق دەيدۇ. بىز مۇنداق بىرلىكتە قىلىدىغان بولدۇق، ناتونى كۈچلەندۈرىدىغان بولدۇق دەپ، بۇ ھېلىقى رامكا. رامكىنىڭ ئىچىدە ھېلىقى كونكرېت بولىدۇ. بۇ كونكرېتنى يەنە بىر يىغىندا، يەنە بىر باشقا بىر يىغىندا، يەنە بىر نېمە ۋاقىتتا بۇنى تەرەققىي قىلدۇرىمىز دەپ مۇشۇنداق بىر نەرسە چىقىشى مۇمكىن، ئەمما باياقى مەن دېگەن ئاشۇ نىيەتنى ئېنىقلاشمۇ ئاسان ئەمەس ئەمدى. ئاشۇنى قىلالىسىمۇ چوڭ گەپ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى مۇشۇ يەردە پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.